अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। ऑनलाइन कुरान टीचर चैनल पर आपको खुशामदीद कहता हूँ। आज की इस वीडियो में हम इंशाल्लाह नूरानी कायदे का लेसन नंबर 41 पढ़ेंगे। तो आपने मेरे पीछे इस लेसन को रिवाइज करना है। उम्मीद है कि इस वीडियो के बाद आपको ये लेसन अच्छे से आ जाएगा। तो स्टार्ट करते हैं। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। ضاد ألف مد لام زبر ضال لام ألف دو زبر لن ضالا وقف ضالا دال ألف مد با زبر داب با زبر بام داب تادو زيرتين دابة وقف دابة حاء ألف مد جيم زبر حاج جيم زبر جام حاج كاف زبر كام حاجك وقف حاجك حاء ألف مد جيم زبر حاج جيم پیش جو حاجو كاف زبر كام حاجوك وقف حاجوك لام زبر لام ضاد ألف مد لام زبر ضال لضال لام پیش لو لضالو نون زبرنا لضالون وقف لضالون واو زبر وام لام ضاد زبر لض ولض ضاد ألف مد لام زبر ضال ولا الضال لام يا زين لي ولا الضالي نون زبر نام ولا الضالين وقف ولا الضالين همزة زبر أم تا بيشتو أتو حاء ألف مد جيم زبر حاج أتحاج جيم واو مد نون پیش جون أتحاجون نون يا زيني أتحاجوني وقف أتحاجوني واو زبر وام لم ألف زبر لا ولا تا زبر تا ولا تم حا ضاد مد كلي زبر حاض ولا تحاض ضاتو بيش ضو ولا تحاضوا نون زبرنا ولا تحاضون وقف ولا تحاضون وصاد زبر وس صاد فامت كري زبر صاف وصاف فا كري زبر فا وصاف تازرتي وصافاتي وقف وصافات جيم ألف مد زبر جام همزة زبر أم جاء تات صازرتس جاءتس صاد ألف مد خا زبر صاخ جاءت الصاخ خ
खा ज़बर खा, जाअति साखा, ता पेश तो, जाअति साखातु, वक़फ, जाअति साखा, फा ज़बर फा, हमज़ा ज़ेर ई, फ़ाई, ذال ألف زبر ذا، فإذا، جيم ألف مد زبر جاء، فإذا جاء، همزة زبر أ، فإذا جاء، تا طا زير تط، فإذا جاء تط، طا ألف مد ميم زبر طام، فإذا جاءت الطام، ميم زبر ما، فإذا جاءت الطامة، تلام بيشتل، فإذا جاءت الطامة، كبا بيش كوب، كوب، رايا كلي زبر كبرى، فإذا جاءت الطامة الكبرى، وقف، فإذا جاءت الطامة الكبرى। अगर इस वीडियो में आपको कोई लफ्ज़ समझ नहीं आ जाए तो डिस्क्रिप्शन में दिए गए नंबर पर आप हमसे रब्ता कर सकते हैं। अल्लाह हाफिज़।